جنے زلو، مچی صاحب شاہنواز پیداک ایں، آئی ءَ من دعوت کتا پسی ءَ۔ چونیں پسی ءَ تو دعوت کتا؟ آ پیداکی منی لاتی زمینانی مسئلہ نی حل کنگا پیداکیں، مچی آئی واسطہ دعوت ما پسے کتا، آؤ۔ ما وتی پسا نہ دیاں، آئی منی قربانی، آئی دے پسے تو ای پسا برے دیے۔ ترا پس دوستری منی عزت۔ منا وتی پس دوستری، پرچا کہ آئی دے قربانی۔ شر شر، یا کہ تی زمینانی مسئلہ حل کن، ترا تاج محل بنداں دیاں۔ من نہ لوٹاں تاج محل تو کنندگ، تاج محل تو وت بزو۔ شر شر، برو گلاسے آپ بیار۔ جنین و اچ ڈولا نہ منگائیں، ای پس منا شپا دزگ لوٹی اچالتا۔ نی کشانی کنانی تیلین توکا مشا من بازارا گتا آورتا۔ یا برے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ یپے مش میں ودار آیا۔ ڈاڈ وشے۔ شکر اللہ، جوڑ وشے۔ جوڑ وشے۔ میں نے لاؤڈ در پجو۔ چونے دگہ شما جوڑ وشے؟ واجہ پسند تو دگہ ڈاڈ وشے۔ صاحب نواز جوڑ ہے۔ الحمدللہ تو وش جوڑ ہے۔ شکر ہے، من گوشاں۔ ہاؤ۔ اے اللہ امید زمین من تئی حوالہ ءَ داتگاں، تو زانے تی کار زان۔ تئی نو بزن دست دور سکیں۔ کشو کرا انگا چیزی بی نا۔ انگا ترا بلکہ رسی گوں وتی گا چا یلکاں۔ کشو کر زمین تر رسان گوں۔ مہربانی صاحب، سر مہربانی۔ ہاؤ۔ چکنے آپے۔ چگمگے آپ ایشا تو یک گلاسی ورت تو شدیگ نکاں۔ ہاؤ۔ ہاؤ۔ نہ شما ڈڈ ڈڈ بیمار نہ بے، ما شہرستان مردم اٹھے میں بیمار ہیں۔ How, how. صاحب، آپ منا لگتا۔ ترا لگتا؟ جی ہو۔ تئی سزا ہیں، ترا رسے۔ من ترا وہ گڑی چوکا شر چشمہ بگر بیا۔ ای چشمہ ای جاگہ نگندی، نہیں کش نگند سے۔ صاحب، یہ انسانی چشمہ نہیں، یہ اری چشمہ اپسی۔ ہاؤ۔ ہاؤ۔ ہمشی وز زورتا نا، سزائی رستا۔ سفرا کہ رواں اپسو اران چمے دیاں۔ چرا آپی اول دا پجو بوار، آپی بوار۔ پروا نہیں گرم میں۔ جان شوش۔ ہاؤ، پروا نہیں سے، پروا نہیں سے۔ اول دا پجو۔ برندے مکان آؤ۔ ہاؤ، جلدی کا اوڑا سوارگا بیار ورنے۔ ہاؤ۔ اے ٹیسٹ ما آورتا، باقی ترون نہ آیاں، پاد و دست، آؤ۔ ہاؤ، شر، شر، شر۔ آؤ، اے ٹیسٹ، آؤ، دلی کو لاپیگانی۔ دلی لاپیاں؟ آؤ، آؤ، ٹیسٹ، باقی درا ترون نہ آیاں۔ آؤ، آؤ۔ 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 حوالدار۔ سینگ، سینگ، وانگ۔ تو برو گاٹا بدر بلکن دشمنی کے۔ من ورگا ورا نور روانا۔ ورگ ورے، گڑا بیا، اشی ایر کن۔ حوالدار پجو۔ بر نارشتہ، گوشتہ زیادہ توجہ مدے، نارشتہ توجہ دے۔ صاحب، اے پسے گوشت وشیں تامے کنگا ایں۔ ہاؤ۔ زکی ما اود شتاں، اے تامے کو پسا، اے وشیں تامے آئیں۔ اے بابا، کوئی پسا، کوئی پس گوشت وشتر بی۔ آ لوگ دپیگاں، آنگو شہرستانیاں، وڑ وڑیں چیز چنا وراں۔ اے نا کوہ یلاں، بہار توکا یلاں، کھا وراں۔ ایشی زیر گوں تی بابی ء کہ کسگے کھاں۔ تو کسگے کھاں؟ بابا صاحب توے منا۔ کسی کسگ میلا بی۔ کسگ میلا بی، داغ شودگ بی، بلے پدا ایوڑے موقع نہ رسی مردما۔ کسگے کہ تو کسترے۔ ایر کا پدا کسگے کا مردی مگندی بلے۔ ور۔ گار بی نانا چس کنگا نیات۔ من تو بریں واقعی کنے کہ شیا گو ما پاس پسے پاد دست درو ترین نہ کتگا۔ ہم ورگا ہضم کنے۔ مرچ من لاپ زنڈ بیانے۔ تئی ہم کمو زنڈ تر تگے۔ ہاں۔ اے پاد ککلی۔ کون جا؟ من ترا جا۔ تپنگ تی کجیں؟ اڑے گوشتے ورگا۔ تپنگ من بیار کو، تپنگ کاری۔ برو جلدی۔ اے حوالدار پژو میار نے، گوشتا منا نشہ کتا۔ اے کوئی پس گوشت سک وشیں۔ مردم نشہ کن۔ تو ڈڈ ڈڈ بی بازار من چو کمو رو بی بدے، بزاں یکے گنمین چو ڈڈا صاحب۔ واجہ پسند دوشی شما وہدے کہ من پاد اتکو تنی کاکاں۔ آپے ورگا ما شتو چاری ترا کچکی گونا کجا روگا تے؟ ای کچک نیا، ای پسا من دزت کہ مہمانی واسطہ شانی واسطہ۔ پسا را ما انو کاو بوچ کتگا۔ پس انی تو کاو قدیم کتا؟ او، منی گرئی تو کچک پشتا شانا واریتا۔ ہمشے، بچار نا اتفاقی ہے حال ہمشے نا۔ نہ بھائی مشا نیمگا شان حال ہی گرم آت کدرو گوشت ترون نہ آیا نا۔ ما ترا کوئی منی قربانی جان لگا نہ سمجھے کے۔ آ شما پاد اتکئے؟ ہاں، ما تئی انتظار آئیں۔ چیا؟ تئی کار ہمیشہ تو ہمارا کچکی کشتا دعوت داتا۔ بنے گپ چونے؟ ہاں۔ جنین نہ منتا، پس دئیگا، جند بیتا تیار، کچک من دستا بتا کشک بیتا۔ حوالدار، دزگیر کا، فوراً دزگیر کا، برے بند کا۔ ما بہ براں پدا صاحب جست کن چیئے کیسا گتا۔ مار کچکی پدا گوشت وارینتا پدا ما بدنام بنا۔ حوالدار پیشو، مرچی تو عقلی گپ پیجا، انچو وقت تو عقلی گپ بہ نہ جتا۔ یلے کن، بلے آئندہ ای وڑ نہ کنے۔ یہ جلدی۔